مئے سوشل میڈیا تو گوشاں غیرت ءِ مسئلہ ایں، غیرت ءِ مسئلہ زان چی، مئے غیرت ءِ مسئلہ چی پاکستان پارلیمنٹ ایں۔ واہ اڑے قائد اعظم سنگت، مرچی تو قسمیں غیرت ءِ گپ ءَ جنگا ئے او، مرچی من ترا منی، ترا من سلام کئیں استاد۔ سلام علیکم، مرچی کو ویڈیو پیغامے جاری کنگا ہوں۔ بدبھتی ایش انت کہ مئے قوم ءِ توکا وانوک ءَ را و تعلیم یافتہ و ہم ڈائریکٹر و پروڈیوسر شاعر ءَ را سکا باز عزت بی۔ پدا ما پدا زانیں مارا داسے گوں مئے گد درتگاں، سر ءِ پٹ ڈنڈراں، مارا تو جندے حیال نیستیں۔ یک ویڈیوے جاری انت، جنی آدمے بلوچ زالبولے یا شیمیلے ما رابطہ کتن ات، شیمیلے برچی انگلش گوشنت، شی نہ مردے نہ جنینے۔ و سک ٹارگٹ کنگ بوگا ایں۔ من اے ویڈیو چارے، منی دیما کپت، اگہ جنینے من سلام کنیں۔ پرچہ نہ مئے کرا ڈانس کلاس استاں، نہ کہ مئے کرا ڈانس ٹیچر استاں، و نہ کہ است مئے کرا ڈانس ءَ سپورٹ کناں۔ اگہ ایشی ءَ انچو وتی محنت ءَ چہ، وتی جہد ءَ چہ چوشیں شوقیں وشیں ڈانس کنگا انت نا، قسم باللہ اے مئے وشبھتی انت۔ و دگہ مئے یک ہبرے گوشگ لوٹیں کہ مئے سوشل میڈیا تو گوشاں غیرت ءِ مسئلہ ایں، غیرت ءِ مسئلہ زان چی، مئے غیرت ءِ مسئلہ چی پاکستان پارلیمنٹ ایں۔ یک مردمے بہترین ڈانس کا مئے غیرت خراب بی۔ مارا دگہ قوم کلاگ بنداں، مرچی مر کے کلاگ بندی، مرچی عرب ڈانس نہ کا۔ مرچی پٹھان ڈانس نہ، مرچی آدے قوم ڈانس نہ، آدے قوم ڈانس کنا، ہر چیز کنا، اسپورٹ تو کرو، ما پرچہ شت نہ کنا، مئے گناہ چی، ما بلوچاں۔ اے چونیں ما زندگی تو گوازینگا، ما انچو ویڈیو وائرل کنگا، انچو ٹارگٹ کنگا، بوت کئے جنکی۔ ما غیرت نام سر کسے تو فیملی ٹارگٹ کنگا۔ ما غیرت نام سر کسے قاتل بنگا، قاتلین، قاتل بنگا کہ ایک انسانی سوسائٹ بکن۔ مئے غیرت انچو چی کہ ایک انسانی سوسائٹ بکن، غیرت اے کلچر بنائیں تک چے وجہ چے بنائیں تک کہ انسان ہوتا شریں وشیں آسودگیں زندے بگوازینی۔ اے کلچر بنائینتگاں، دود ربیدگ بنائینتگاں، رہبند بنائینتگاں، انسان زندگی وش و شیرکن کنگ خاطرا۔ اے واسطہ نہ بنائینتگ کہ آئی پشت کہ انسان انچو مجبور کنگ بی کہ آ برو ترا بٹنگی خودکشی بکن۔ یار چون چیزاں، کلچر چی یے؟ لا الہ الا اللہ۔ سلام سنگتاں، چے حال شمے؟ برابر ٹینٹ وشے؟ ما یار مرچی واٹس اپ یک ویڈیو چارے، واہ اڑے قائد اعظم سنگت۔ مرچی تو قسمیں غیرت ءِ گپ ءَ جنگا ئے او، مرچی من ترا منی، تو ہر کجا ئے، تو منی آواز ءَ اشکنگ ءَ ترا من سلام کئیں استاد۔ بایدیں ہرچ بلوچ تئی وڑیں سوچ بداری۔ گلناز ءَ را تئی وڑیں سوچ ءِ مردم ءِ ضرورت ایں، آئی ءَ را تئی وڑیں مردم بایدیں سپورٹ کنگا ہاں، انگا گیشتر سپورٹ بکننت تے۔ سلام ترا، ترا اگہ منی آواز رسگا ایں، سلام ترا۔